بحريو مس دمساس نادو إز شحنت شعات الميتي سمانيان شموندن أول حسالسته سرعة قلبي يتزور رسالة يشتمون زعب وطان أطوارن من الناس بسخفتو سرقا قامي متقعته ورالي لهزبن تقادران كبير واقع أخيرون لأبنك كبابي الحال عرنس صباب جبهاولو خبابيታት بحفشا سنحي ከባቢ ኸረን ክትቀስ ይከኣል እዚ ተኸበድቲ ውግኣትን ደማዊ ኩናት ዝተኻየደሉ ቦታታት ማለት እዩ ዝጠቕሱ ዘለኹ ቦታታት ኣዝዩ ደስካሕካሕ ኩነታት ዝተኻየደሉ ድሕሪ ምድምሳስ ናዶ ማለት እዩ ዝተመንዘዐ ቦታን ዝኸሰሮ ኣፅዋርን ንኸምልስ ስራሓት ደቂ ኣዝዩ ከቢድ መጥቃዕትን ፈተነ ንገብር ነይሩ ነዚ ከዓ ኣዝዩ ረዚን ዋጋ ከፊልና ከም ህዝቢ ማለት እዩ ብድሕሪዚ ኣብ ወርሒ ድሕሪዚ ወፍሪ ስርሕት ፈንቅል እዩ ዝስዕብ እዚ ሕልፍ ሕልፍ እየ ዝብሎ ዘለኹ ምክንያቱ ኣነ ይተዳለኹ ብሓበሻ ስቲ ዝነበረ ቁሩብ ኣንፈት እየ ዝህበኩም ዘለኹ እምበር ኣብኡ ተሳተፍኩውን ክትህልዉ ትኽእሉ ከም ታሪክ ልዕለይ ስለዚ እታ ሓፈሻዊ ርዝነት ናይቲ ቦታን ግዜ ንምምቃስ ድሕሪዚ ናይ ምድምሳስ ናዶም ድሕሪ ብሰዓበ እዚ ስርሒት ፈንቅል እዩ ማለት እዩ ኣብ 1990 ወርሒ 2 እቲ ስርሒት ብዓወት ምትሓዝ ባፅዕን ምብጣቕ መስመር ኣስመራ ባፅዕን مستزازمة مسمر مسمران باطل مستمركة عمي غار باطل مستدحزة إتي جمبار وإخوة جمبار أبي حريرو عبد المال دناع حزباو سراويت بحفشة حزبين سراويتين أبكا ولحلاي لونغولو حريرو جمبار جناع كا جمبار جناع كا تسميه ኣብዚ ስርዓት ደግ ዝሕዞም ዝጭብጠሉ ጠፊእዎ ኣብዚ እውን ተደጋጋሚ ወራርን መጥቃዕትን ከቢድ ውግኣቲ ከበድቲ ውግኣት የካይድ ነይሩ ነዚ ወራዝን መጥቃዕትን ናይ ፀላኢ ህዝብን ሰራዊትንን ከቢድ ዋጋ ከፊሉ ዘፍ ከዓ ኣበሎ ነዚ ኩነታት ዝንክካየድ ንኣስታት 10 ወርሒ ብዘይ ዕረፍቲ دمار جناح لأساس 10 ورشة زي عرفتي الواقع إنه غملس فترات في قايدين قالت طب أنا 10 واحدة ورحة خلتين سقاب ورحة 10 خلتين شحن شعاتهم يمكن 9 مالت لأساس 10 ورشة زي عرفتي دمار جناح فترات متقعتني قايدين ኣብዚ ሕሶብ ውሕድ 10 ወርሒ ሙሉእ ብዘይ ዕረፍቲ ብደብዳብን ቀፃሊ ኩናትን ዝኽፈል ዋጋ ኣዝዩ ረዚን እዩ ሕጂ ክተዘም ተሎ ቀሊል ይመስል ኣዝዩ ከቢድ ማለት እዚ ብወገን ግንባር ጊንዳዕ ክኸውን ከሎ እዚ ብወገን ጊንዳዕ ክኸውን ከሎ ብካልእ ቦታታት ኤርትራ ንኣብነት ብወገን ደንቀል وجن دنقل كسا كباب حسب جبر نبرة كسكاس نهزبا وسراويكا إزي نتيز نبرة كريمان تيز نبرة خيناتن عالجي خبيت كمزمي خبيت واقع خبينا مالك كباب حسب مالك سكابتي عد زبح كبت كل فتناتات وكامل كحتات وكاين مير مالك إزي شحن تعتم يكون 9 مالك قالوا قاوم زي في الليل كساب كباب حسب دسكس كله بوجن دوب حساب سجنيتي دوبو كان بمونو دوبو مالك سجاب سجنيتي كبابي دكم حري دكم حري حرام مصاون زين فترات كايبين مالس مكحتات بري دوبو سجاب سجنيتي سجاب سجنيتي مسكاون دكم حري ونحس
ከቢድ ፈተነ ካይድ ነይሩ ኣብዚ ንኸረ ገጠም ሓረ ንምሓዝ ዝኽእል ዝነበረ